بأيرن بدرون استحجز وجء جمير الله بالسجنة ملا تقرأ يزبلك الله ملا بتقرأ يتورك أفعله بتديف بشرارة أرجو بإرترا ود السودان نديوتو بدرون تمطوال دليل شو أنت إزتات نأجر سراويتنا إثيوبيا نستقرأ كبيبة مالو سلام فتوات وقراتنا إزمة استخدمتنا هم يتصنع لو منهم زلت لمد أو السوشيال ميديا الزرار بتكون زعاتات توصلنا حضركم متنيكم نشان حدش لكم لايك شير سبسكرايب مقاري ترسم فيديو من دايلوج لسه باصح لايك مقاري تمرو دليل شو أنت إزتات نأجر سراويتنا إثيوبيا نستقرأ كبيبة مالو ليلة 4 خفل سراويتات مكان يزد حيل زبال نتقرأ كبيبة والو حزر ما توسخت عقمتات نايفولي حيلتات ناب تقرأ أتصدق له نحنا نعلم حس أنت نقرب بجاهم ناب كالي أخينات زور كينا أترأينا نذل بخالي قصد ما تسألائي حيل سويت أناخر أصوارات شمت نعنا نمشفلا كل عينة مدلوات ندا قبر يصني موداتا جن انت ايز خون زلو نحنا نسلام ندا سرحنا صلاينا جن كل مدلوات وديو كبيبنا بسلام بزرر بدردر كل ነገር مكيرنا ابينا ስለዚህ ሆነ بግልጽ مسزبنا ተማይጥና ተራዳዲና ህልውናና ዘረጋገጽ አመቃብር ስርዓት ብልጽግና ይዝብል ነገር ኩሉ ህዝብ ተራዳዲሉ ስለዚህ ንተግባራውነቱ ክንወፍረለና ማለት ሰላማት حزون ملختي لويزرو منجرينو ناطفات ويزرو ناطفات نو ناصنتك نو ملختلن تخينا إلنا وتخبيبن نمان التخواجن بعلنن مسارحتنن مطافئتنن وي عوي حاونن ايو حزب تግራይ አይخبري بواخم سنكي لخبر حزبي أي كهلوني إلا نيرنا ينقد مهزي نكيهلو أوديو دلائل لو تتمسريت للو سلازي هذا تقرأي خوني تخيل ماني تخيل للو منجرينا نا منجرينو مداخرتن منجوجلتن لخبب هزي اللي لخبب وطات اللي كاب خز لخبب تي دي افون اللي تعطق مساخل اللون أي خبب كله مواصعته نكي خبب تصريح لي تخيل لخي السخن مسارح تخن السخن مساخي نايخي حشاخرن يو سلازي موت يبلخي مو موات يهابخي كيبلكي كتوص سلالي يبلخي ايبلكي ويزر منجرينو وتخيل نامان لبينخي ان مداخرتخي ابالاتخي نايخنا بينخ ابالات اللي منجرينو اللي دبرتين اللي انكليلات حلوتخي يوم تخيوم تخيو هزو يلي تخيو وطات يلي تخيو عطق حيل تግራይ يلي مساخل لون ስለዚህ زي افليطخي يخي كتخدللك ስለ ህዝቢ አየኻ ተኸታተል ህዝብ ትግራይ ወጣት ትግራይ ተኸታተል ነገራት ክብለካ ይደሊ ጌታቸው ካብ ኃይል ሰላም ملا تقرأ يزبلك الله ملا بتقرأ نتورك أفعله نتورك زبالله ما خد عنك أفي سيكونه ذات حساس بكا سحس بكا بكا مستن ذرخ بكا غوني ولن بكا نتورك طفله ونانا زي تملس جزات مربكنا ما هتناس كانوا ودء مالتنا نتورك زبال كتأفع الله بكا 4 نتبقى عطولي نتورك طفله تقالل تستم كتستم أبتقراي زلغة كلها من سي كلها تقالسي بستفل عبها ناسكا ولا عملتك مولها تقالل سلمنتك نخبرها نهاجر تقراي كمال تكعبي سسناينا هم كمي حسب زي خميت الوا او كميت نتورك يدفعنا ولكم صحف شاما لنا ذا نتورك زي جبنا بلا تكعبي يموتوا بأيرن بدرون استحجز وجء جمير الله بالسجنة زولي بالسجنة إثيوبيا نمفراس ኢትዮጵያውያን ንምብታን ኮነ ተዋሂሉ ዝተላኸ ይመስል ሕዚ ካብ ትግራይ እውን ሓሊፉ ናብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ጨፍጫፍ ዝፍጽመሉ እዋን ኢና ዘለና መላፍንቲ ኮይኖም ሓደ ዓይነት ጸላኢ ዘለና ኢልና ሓቢርና ክንተምም ሓቢርና ክንሰርሕ ዝገብሩ ኩነታት ንርኢ ኣለና ማለት እዩ ለዚ ብልጽግና ኣብ ጎጃም ኣብ ዓዲ ኣምሓራ بأيرن بدرون استحجزوا وقعد جمير له أبغى جام كنيم يوم تم وقعد كم تو نحبرنا يزقننا
أصفل لغابتات تمهارو كيف التنون منجستي بناء وعلى سراويت قبل على تمهارو تخصن دخفته نتم تمهارو فانون دار حنقني أصفل لغابتات ناي قجام وقعت كنيم يوم قجام ملء بملء نسان موسع تواهيلو كنيم يوم وقعت نجرجن حزي تهونتات النخرة نايموت نحيتن كينات يكايرو لخن بالنخدنا عدم حراز إني overall كينات نبلو مالتي أوزي نفتين زلوا زقبر زلوا وقعت كم زلوا خوينو قبل عليه حزب استخفته كيناتيون ولكن مثالات صغيرهم كم دلايم يوم زلقوا زلوا والدروناتون عبد الله ينزل دربيا زلوا حزبي يمزقول زلوا من ترى يقولون حزبي محرا كم بحفشة وجاي يغفل الله تجارب راح يكونان يزيون ردوا زلنا ني أبي حمد قفعي ني أبي حمد شاف كله بيهر دارجا ناتعامو إذا ركب زلوا مالتي فلاي أمحرا أتي هو أمحرا بلوه غندر الله أو جام الله أو ول الله أو شو الله أبزي أم سئلنا بشمس وعد راح تكون خارج شافنا بشاف زياتن زكاة تأيتو وقعت سكاير زلوا هستاي مسلتو بدرونن بميسايلن زجبر زلوا مالت حدا زي تقرأي نتكا بدن بتخور علو كوين ترخبو زيهم كتر خلقاي أب تقرأي لفنتاوين صلاتي آتيوم تقرأي كتشوف خلو زر تجار خطفوه مكر خلو دجن وش تنزل لتقرأي حبيرو حنتي تكوس تيت ناو علم ريبورت ده تجبرت محبرة علم كسمعة نتجبر يسنيهم أو عدم حراز النهي أو أوروميا زنهي كافتنا يتقرأي زنبرة فليز وبلون تاي مسلوك دمس سخون اللي يقول رأيوا من النوع علم داتنا خوسيهم زلوا ننو علم توم ميدياتات وعلموس ناتنا خوسيهم زلوا قال يوم تعاسوا بأبي أحمد قال يوم كعا نزوم دمسو خون زمكرو قال يوم منغنيا خوينهم انتاقيدو فندزولو عينات يوم خوينهم በጣም የሚያሳዝነው ነገር ተፈጥሯል። ድሮ የምናውቀው የኤርትራ መንግስት የራሱ ሰራዊት ለሌሎች ሀገሮች ያከራያቸው ነበር እንሰማ ነበር። አሁን ደግሞ በወንድሞቻችን በትዴፍ በሽራራ አድርጎ በኤርትራ ወደ ሱዳን እንዲወጡ በድሮን ተመቷል። በትላንት ዕለት ማለት ነው። በጣም ትልቅ ሀዘን ተሰምቶናል። የዚህ ተጠያቂ ደግሞ የትግራይ እናቶች ናቸው። በዋት ስብሰባ እየገባችሁ ገና ከነ ልጆቻችን እንመከታለን እያላችሁ ምትናገሩ እናቶች ተጠያቂ ናችሁ። እናንተ የወንድሞቻችን ነፍስ እየነጠቃችሁ ነው በእናንተ ምክንያት። ድንጋይ ልቡ ደብረጽዮን የተባለው ግን ምንም አልመሰለውም። የትግራይ ተወላጅ ሆናችሁ ሰበር እያላችሁ እንደ ጥሩ ነገር አይታችሁ ምጽፉ ሰዎችም ነበራችሁ። እናንተ ሰዎች ናችሁ። የሐሳብ ልዩነት ሊኖራችሁ ይችላል። በወንድሞቻችሁ ግን እንዴት ትጨክናላችሁ? እንዴት ከሰው አስተሳሰብ እየወጣችሁ ነው? እናንተ ከሰይጣን የባሳችሁ ነው። እናንተ ሰይጣን እንኳን እናቱ ያከብራል ይባላል። እናንተ ማን ነው የምታከብሩት? ወንድሞቻችሁ እዛ ያለቁ እነዚህ ትዴፎች ወንድሞቻችን እኮ ጥያቄ እንዳይጠይቁ ስልካቸው ተነጠቁ። ወዴት ነው እየሄድን ያለነው እንዳይሉ። እነዚህ ወንድሞቻችን እኮ ትላንት እየታፈሱ የነበሩ ወንድሞቻችን ሊሆኑ ይችላሉ። እነዚህ ወንድሞቻችን እኮ ደሞዝ የሌላቸው የት ሄጄ ምግብ ልብላ እዛ ቁጭ ብዬ ካምፕ ላይ የመጣችኝ ቁራስ ልብላ ብሎ ነው ቁጭ ያሉት። ከዛ ተነስተ ብሎ ነው ወደ ሱዳን እንዲልካቸው ነው አሁን በድሮን የተመቱ። እነዚህ የቀረህ ትዴፍ ካለ አሁንም ውጣ። ትግራይ ላንተ ማትሆን ከሆነች ገደል ትግባ። መተህ ብራንዳ ሁን ከፈለክ ሰርተህ ና ኢትዮጵያዊና አዲስ አበባ መተህ ቁጭ በል ኑር። ነገ ሌላ ተስፋ ነው። አዝነናል። ትልቅ አዘን ተሰምቶኛል። ግድብልኩም ናይ 89 ዓመታት ዛገንጃ ኢትዮጵያ ኣብ ርእሲ ሰሜን ዘሎ ህዝቢ ኤርትራን ትግራይን ክትገብሮ ጸንሐት ግፍዒ በደል ጆኖሳይድ ጭፍጨፋ ዋጋ አትረክበሉ ጊዜ ዝቀረበ መስለና አለ በግልጽ ኻተ ነጊርዎም አሉ እንተስ ብሉኻት እንቶም በቶም አሻማገልቲ ንትግራይ ሃሪንኩም ማለት ንዓና ሃሪንኩም ማለት እዩ ርዱ መልእክቲ በተራ ሚዲያ
بأول بقله ببروس كنقر تدلي له ردويت مصوعتها ردويتي announcement تغيرو له كتون تخون فدرال منغستي اب تግራይ አትዩ ግንባራት ከሰፍት ፍጹም ቅቡል አይኮነም አጎን ህዝብ ትግራይ አጎን ሰራዊት ትግራይ ክንከውን ግድነት ታሪኻዊ ጻውዒት እዚ ታሪኻዊ because እቲ ጉዳይ ናይ ሉዓላውነት ጉዳይ ናይ መንባር ዘይ መንባር ጉዳይ ናይ ሓደ በጋጣሚ ኣብ ስልጣን ንመፀ ወድ ጠንቋሊት ወድ ቃልቻ ዝጻወተልና ይኮነን ህዝብ ትግራይ ህዝብ ኤርትራ ዝሓለፈ 37 ዓመታት ፖለቲካን ውትድርናን ክሰርሖም ጸኒሖም ብዙሕ መስዋዕትዮም ከፊሎም ጌርና ኢና ዝበጽሕና እምበር እዚ ይኮነን ኢዱ ህዝብ ትግራይ ይኹን ህዝብ ኤርትራ እዚ ይኮነን ኢዱ ስለስቶም ሓደ ክልተ ብጽምዶ በገለት ሕጭጭ ዘለኹም ሰባት ኣስተውዕሉ ዋጋ ዴታትኩም ዋጋ ሕዋትኩም ህይወት ሕዋትኩም ይኽበልዕ نزوم أركانا زياتهم تاريخ سريحهم جنن سريحهم هاجر دومصوس بحد زي تقم نايك ألسي تمكرو ديبلو عوالا تورينافا مانيا ناي سراويت دبلع زنبره بعلم كوكيبو ويانا زعبيو دحراو تدرنا حليمو ليتنا كورن دو متالك ادغورو تمخلي دبلعو صحل سيرو ابلعلي تግራይን ተጋሩን ابلعلي ኤርትራውያን داتو الكيدان داتو مبصعه دفرملو ورقت قلم كينقصه كحدت يفصيمو حجي تناي مጨረሻ مدرك نبصحلو لنا نحنا ኤርትራውያን حدنتنا عقيبنا أبغون سراويتنا هنا لؤلاوينتنا كم زي دفر انسي عيننا كم زي تنكف حزب تግራይ ونكمو እንገብሮ له ساعات حجي شمباركس فتواتن قراتن تخطاتلتنا أظن له قناة أتلتكو زينات أدياتن مسنيرم تسمعكم حساب ريتو تعلم مدكم يتنمطن سقاط على فيديو كان بلغم سنة صانحتكم